ذنوبنا بعد إذ هديتنا وهب لنا من لدنك رحمة إنك أنت الوهاب. اللهم اغفر لنا ولوالدينا ولأستاذنا ولشيخنا ولمشايخنا ولأحبابنا ولأزواجنا ولذرياتنا ولمن له حق علينا ولجميع المؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين. আয় আল্লাহ মেহেরবানি করে তুমি আমাদের আজকের মজলিস কবুল করো। আল্লাহ জামিয়া আশরাফিয়া মাদানিয়া পটুয়া তারিখে হাত তরফের ফারাকি নাম ربنا تقبل منا إنك أنت السميع العليم وصلى الله تعالى على خير خلقه وصلى الله تعالى على خير خلقه محمد وآله وأصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين.